أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كما صليت على إبراهيم وعلى آله إبراهيم إنك الحميد المجيد. حسبنا الله ونعم الوكيل. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. وأنا جو إمامسة أو ساك كسر توصي هوتيل كي عند جناء مجلس اللي هذا TFS بس عارف سوق عليه بدعة في ماله هبي بورصدي دي بس تاع مجالة دان الصعدة منن كان ومنن كيجي مجالة دان أشي ده وحن ربع إن عن دين كهل ما أنتي تان خوانينا يا قبلها إن صومالي ده إن ملخصة جوته بس أنا وادان قبلها كلا دون كلا هذي لها تورر يكون رقم لها يوم وحن شيء غير لكن ده دجلة dad degale oo hadana degala dad indhale oo hadana indhala you know dad wax uriya hadana aan waxba urin dad wax maqalin wax maqala hadana aan wax maqalin wax kasta wax idinka waa idinka waxan wax walba idinku sheegayaan waxa laga yaabaa in aad dhowrkiina xabo oo wax ka barataahay in ay ka faa'iideysato in ay maaragtay dhowrkiina aqliga la wax maqalaysa in ay ka faa'iideysato ama caruurihiina dambe in ay ka faa'iideystaan waxaan maanta idinka digayaa oo meesha maanta u soo fariistay oo khasaareedu aniga hadda ka horba igu soo mutaqaana igu soo dhacay laakiin aan arkay in abgaalka qabiilka la yiraahdo oo ku shirbaya shala waxaan arkay gabdho abgaal ah marka sheekadu ma xasoo galay guurka ganimanka lagu noqdo nimanka lagu noqdo guurkooda ya bay baan ka hadalna markaasay ba waxayba ii sheegeen shirb ba ii shirbeen waxweeyaan abgaalku waxa isugu gudbiyaan qolob walba waxba isugu gudbiyaan dadka gabiya gabayga waxa isugu gudbiyaan dadka heesa heesa ay waxa isugu gudbiyaan shirbku waxa isugu gudbiyaan waxay dhahayaan ya guur lagu noqdaahi waa naaqus guur lagu noqdaa waa naaqus haydeen guur lagu noqdaa waa naaqus inta kubad midii kubad baadana waa naadir نعم قفكي كبد بادة نعم قبردي كقولي ستقول نعم استرادة ونادر نادر وحنا لكن بردها مركو مايبي وابقلكي بحل ربحت على ما أركر نادر so جور كن قشاهي وناقص يا قبردي كبد بادة أنا ونادر تي كبد بادة أما دمرك كبد بادة ونادر مركو حد أقول لها أنا وده شرب هذا كشربه ده شرب ما قانه مركو عن قصية مركو أنا شيء كأيدين كشيء قال marka nimanka inta idin furay ya si kastaba ha ku dhacday furninkii aad ku noqotaan waa naaqus waa waxaadan waligaa horumarka gaareen waxaan kaloo ku dari lahaa guurka marka ninka dhinto ya guurka marka ninka dhinto nimanku haday intay gabar ka dhimato ay gabar guursadaan de ninku asaga sida u dhaqanayay yaqaana ko laakiin gabdhaha weeye waxa la naaqusiyaa gabadha marka ninkaagu dhinto ha guursan walaalkiis taasna aan ku qulo dardaarmayo walaalkiis iyo in adeerkiis midna nin hamoodin ma ahanin nin wuxuu ahaa kii ku qabay oo Ilaahay ka qaaday ko ninku furayna ku noqoshadiisa hamoodin in lagu qabo oo guur hamoodin taasna waan ku oranayaa iska deer sababtaas waxaan idin ku sheegayaan waxa weeye anigu waxaan jeclahay inaan community-gayga wixii aan arko inaan u soo ururiyo so waqtigi waxaan joogaa wax layga baran lahaa ko magaaladan waxa ku arkaysa oo aan reer imaaraadka idin ka digaya afrikaan aan ku soo arkay anigu deedad luqad kale yaqaan lama hadlaye dadkiina soomaaliga yaqaan waxaan idin kula hadlaya waxaan idin sheegaya an nadaafatu min al iiman balir an nadaafatu min al iiman ko maxay tahay nadaafada nadaafada ugu daran adduunka waa kalkilaha iyo afka you know iyo hosta hose marka hosta hose inna inta ku timaad daftaraad ursan mayso unless intaad fariistid banaf ka soo urta mooyaane laakiin kelkisha iyo afka waa very very important hosta una dadan nadaafadii iska dhaqinin de waa ku dhamaaneysa laakiin inta badan hosta waa iska dhaqdaan inkastoo ayadoo qoyan la kacdaan oo huyu xadhow idin ka soo uro waxa idin kula talin lahaa waa rag iyo dumar labadaba suuq baa maraysa qof waxba ku qiiqiiq baa ku qaadanaya waake qof baa ku soo ha afku wax kaaga soo leeyahay
هذا هيسن جدك كلها الله مرصده هذا كهرباء وحنا دين شيء هبارقبيه يوتيوب كوحرا وحنا كتشري إن سلي بهالشيء اللي يراه ذو إن ليندرانتا ليندرانتا كشوا ميرو ما كان ميرتي مرمري هذا إيو وحيلها كهرعي إسكري ميرك وميرو ما كان ميرتي ألوين كيركع وليو إمارات خشين كويلا المتكامل ربع الوجدة دلية كشوا شنين هذا تاي شاب كذا كشوا قبل هذا تاي نبص هذا كرده سو محاسة ما نسا يا ولو أنا محن كورن لها دبعير أو سليدة كل دبعي دبعير هذا أو سليدة كل دبعي مركز التو توستد أو ميرتيد كان هذا كل دبعي كل كيشة مري تكلم كل دبعي كل كيشة كلام مري هذا سكست أنت أقوى بيست برفون مثلاً كل كلها أنا وأس لسان كتشركو أس لسه ما لها أس لسا أورا ما لها أس لسا يماشي الضبورا بوا أورا كو ما لها أس لسا كل كلها أنا كمده ضبضة مركز سعوني سد وأس لستا هل كع كذالك باي واحد أس كل لستا كصباحان واللي بنا جاها بريها وين كليا بررت يا بري وين ذا ويل كذا الله أقدر مركز سأس لستي هل كع كذالك كصباحيسا كمحن كل شيء مدة عتلا هي بوي لهذا لكن حوقات تاسع كسي درب مركه وحيد اورن لها وحن عيب هين بد عيب كدغتان وح عيب اهنا يا وناك بد كدغتان وتو توك كسوو كورنايا ها هذا الناس كامس وبلو هذا الناس كامس بكلي ادو كن شيغاي مركه وحن ادي شيغاي تاسنا نظافه دي كو خيرنتاي دبد مركستو اد مسقول قشيد وين انت ورقه قادتي اد غداشا دنب حتى سا اسو نظيفسد ترترتي اسك نظيفسد وصار شيرتا ورئيسا كو تنا أبو درن تن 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 هذا عن ديو درن ده هيسن أما آدم جدًا كرينين إلا بتشابك هذا مو أوجي أنا وينات جدًا كسيدي إنكره لكن واحد جدًا كسيد باجرتة لين دنا حبل دنا صو جدًا ميرا أنا كشبو أنا يريس كشبو بورسلا هذا كردو دبقة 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 خصيصة الكره إسكا مرسوح ما كانت كعدي سليد يا هدار تذكر بقيس إني حوا كحافة في صو سليد يا خدر صو مركز أو بين بينه حد أمرك الكشة نافع إن أركاس أورو حاك رأي ذي إري أو شلة ولي بفيد باق جدا عن أركب كأربع شلة وحي قلت لي ما مليون حيالي أن كبرت أو حكم ده هاي حضنته دتك وين أرتا حد هذا ندقني حضنته دتك حك قرمو الله ما أركو كوقفنا وحضن قلبي يا دابلي يا بنانك أصاب حسنتها أفكار ده جد ملك لكن دتك جد كله حضنته جد كله حدونته وأنا أسكن أقلام مركز صد ميرنيس وأنا صابون تلقات كشبت لقاها هالكوداس مركز لجليو لقاها يجي من نواقبها من نواقي حرنتها تيك الله وكسوقع ما كان anyway لقاس إيت الله لكن ما حرب أنا أدين شيء دكتان للدلولية هذا المرة والبا أنت ساس ترى هذي هذا نظيف إنه هذا صبح كستقبلين ما كان وصلت قرن بقصورة ما كان قف هذا ترى وارن كريا دكتا أسا أوريسا لوكي جوال إسكن لوكيا وأنا نظيفية دكت هذا كو محاكو صاري فروضك الكها عليك كليه وحكمة ترى الكها فروضك وحكمة ترى هذا فروض رجع لارا ويد دنيا راثوا على صاقده دنت أركا لقو أو ترى أو يري الكا حبت صاقده هذا قيادة لو ما تقعد كرنين جيت الكها لقو فر فرتو أو بالكا صاقده كدو حوجا رولا كدوه بورسلا استقرده كيف هذا أنت أنت ورفقك سيسك كيف كردو مركز لا أنت إني رجوستي هيربك أنت ذي بريسكي وحول بقى سجى صوبه because قفل بابا وحول هايستو بكون أقمع لكن وسام فراث كان بقف مهندسه منتي بكون دريو وحبه بكون دريو مد منتي ملها مركو حاسو أرن هاي أرن لها والسماين كتانا سماية السلام يا تلفون كي يجيبها كركر هاي وأنا جيت على هاي I love you so much. Subscribe Isara. Thumb up Isara. Ishare Greya. Peace and love.